توں ایویں کر، نمبر گھن، میں گݙی پارکنگ اچ لا کے آناں۔ جی ٹھیک ہے۔ جی صاحب۔ آ ڳئے منصور؟ جی سائیں، آوݨا تاں ہائی۔ ساری تیاری پکی ہے نا؟ جی سائیں، بالکل پکی تیاری ہے، بس او کجھ پیسے ٻئے ݙے ݙیو۔ اڳے۔ اوکے۔ پیمنٹ کر ݙتی میں کاؤنٹر تے۔ ہݨ تک واری آوݨی چاہیدی ہے۔ ویسے نمبر کیا ہے؟ 14 نمبر ہے، حالی 5 چلدا پئے۔ تاں ہاسپٹل وچ ویٹ ٻہوں کرݨا پوندے۔ بی بی مہنور۔ جی۔ ہیکوں میکوں ݙے ݙیو، ہیندا ویٹ چیک کرݨے۔ میں وی تہاݙے نال ڄلدی ہاں۔ نہیں نہیں، تساں رہوݨ ݙیو، میں ہݨے گھن کے واپس کریندی ہاں۔ Thank you. شہریز، اتنی دیر تھی ڳئی ہے، اڄݨ تک او مہنور کوں گھن کے نہیں آئی۔ ہاں، دیر تاں کافی تھی ڳئی ہے۔ او ریسیپشن توں پچھداں۔ آؤ۔ جی۔ جی، اوکے، جی۔ او ہک سسٹر ساݙی دھی کوں گھن کے آئی ہے ویٹ چیک کرݨ واسطے۔ او اڄݨ تک آئی کائنی۔ ویٹ چیک کرݨ کیتے؟ کتھاں ٻیٹھے ہو تساں؟ اساں اوں بینچ تے ٻیٹھے ہاسے، میں تے میری بیگم۔ ایں طرح تے ویٹ چیک کرݨ واسطے کوئی نہیں گھندا، او تے ڈاکٹر صاحب خود چیک کریندن۔ کیا مطلب؟ اے او سسٹر I, ٻچی کوں گھن کے چلی ڳئی۔ آہدی میں تھوڑی دیر کوں واپس آندی پئی ہاں۔ کون گھن کے ڳئی؟ ہک چھوٹے جیہے قد دی سانولی جئی نرس ہئی۔ اینجھی نرس کائنی کوئی۔ شہریز، اے کیا آہدے پئے؟ بسمہ؟ اوئے، بسمہ، جلدی نال ڈاکٹر کوں سݙ۔ ہیلو۔ بسمہ۔ جی، جی۔ سر جی، ایمرجنسی۔ کیا تھی ڳئی؟ ہوش کر۔ جلدی نال ڈاکٹر کوں سݙو۔ ہیں؟ اے کیندا فون آ ڳئے؟ ہیلو۔ جی منصور، خیریت؟ اللہ رحم کرے، کیا آہدے پئے وے تساں؟ ہاں، ہاں، ہݨے ویندی ہاں۔ ہاں، ہݨے ویندی ہاں۔ یا اللہ، رحم کر۔ اے کیڑھے مسئلے اچ پھس ڳئی ہے بسمہ؟ منصور، میں نہیں چاہندا کہ توں ایں گھر اچ آویں۔ میں نہیں چاہندا کہیں کوں پتہ لڳے۔ تیݙا تے بسمہ دا کیا رشتہ ہے؟ توں کیوں نہیں سمجھدا؟ سر، میں نم آوݨا چاہندا، پر بیوی کوں تاں سنبھالݨے سر۔ او اتنی وݙی ڳالھ تھی ڳئی ہے سائیں، میں بھیݨ دے گھر نہیں ڳیا۔ شک تھی سڳدے سائیں۔ ݙیکھ، بے وقوفی دی ڳالھ ہی نہ کر۔ اتے تے اتھوں ونڄ۔ تیکوں کہیں نے اتھاں ݙیکھ گھدا تے تیݙی بیوی کوں پتہ لڳ ویسی۔ ونڄ۔ جی سائیں، میں وینداں۔ سر، او ہک ڳالھ ہے۔ منصور، جو ڳالھ وی کرݨی ہے، ٻاہر کریں، گھر اچ کوئی نہ۔ Go now. گو۔ پاگل انسان۔ منصور، توں کمینہ ہیں، پر اتنا وݙا کمینہ ہیں، میکوں اے اڄ پتہ لڳے۔ کیا مطلب ہے تیݙا؟ کیا بکواس کریندی پئیں؟ ہاں، ہݨ تاں میݙیاں ڳالھیں تیکوں بکواس ہی لڳسن۔ بھیݨ کوں ویچ چھوڑی، لعنت ہووے تیݙے اتے۔ اللہ دا قہر ترٹسی۔ چل چل، بکواس نہ کر۔ ویچیا کائنی، شادی کروائی ہے، کوئی گناہ نہیں کیتا میں۔ شادی کروائی ہوندی تے چنڳا ہوندا۔ ترڑوا تے شادی کروائی، اے گناہ ہی تے کیتے تیں۔ کیا بکواس ہے، ایہو جیہا کجھ نہیں۔ دل تے آہدے تیݙی بھیݨ کوں سب کجھ ݙسا ݙیواں ونڄ کے، پر او اپݨی ٻال دی وجہ توں تکلیف اچ ہے، پریشان ہے۔ میں اوکوں ٻیا ݙکھ نہیں ݙیوݨ چاہندی۔ پر توں کیا سمجھسیں؟ میں ہک عورت ہاں تے عورت دے ݙکھ کوں زیادہ بہتر سمجھدی ہاں۔ ونڄ، دفع تھی ونڄ اتھوں، تے ول اپݨی شکل نہ ݙکھاویں۔ تے ڳالھ سݨ، تیݙی ہک دھی وی تے ہے نا، اڳلی دفعہ اوکوں وی ویچ چھوڑیں۔ اے، زبان کھچ گھنساں تیݙی۔ آواز کوں تلے رکھ، کیونکہ جے میݙی آواز نکلی نا، تیݙا سارا کھیل خراب تھی ویسی۔ ونڄ دفع تھی اتھوں، تے آئندہ اپݨی شکل نہ ݙکھاویں میکوں، سمجھی؟